بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے موضوع شہوت علاج بابتا انت، علاج الشہوہ۔ مسند الامام احمد حدیث ایں، ات ابی امامہ الباہلی رضی اللہ تعالی عنہ حدیث راوی انت۔ اے حدیث دراجیں حدیثے و اے حدیث یک عظیمیں حدیثے۔ حدیث درستانی واسطہ عام انت، لیکن ما مرچی خاص کننے مئے نوجوان و ورناہانی واسطہ، ہمے طبقہ واسطہ مرچی ما اشیا خاص کننت۔ انگا چہ حدیث درستانی واسطہ عام انت۔ تو علی کل حال اے مبارکیں حدیثا شری سرا گوش بدارے، پرچا کہ اے زمانگ، اے دور فتنتانی دور انت، شبہات و شہواتانی دور انت۔ انسان انگا نجات لوٹی، خاص کر بیچارگیں ورنا و نوجوان، آ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنت سرا عمل بکنا۔ واجہ مبارکیں سنت تہا یک مبارکیں دعائے است، ہمیشہ یاد بکنا، پدا ہمیشہ بوانا و دیمترا ان شاء اللہ العزیز اے دعائے ذکر کے۔ تو بہرحال انچو کہ ما ذکر کتگا کہ مسند الامام احمد حدیث ایں، ات ابی امامہ الباہلی رضی اللہ تعالی عنہ روایت کن، گوشی کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا نشتگ اتیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں مجلس انت، واجہ مبارکیں دیوان انت علیہ الصلوۃ والسلام، صحابہ کرام رضی اللہ تبارک و تعالی عنہم اجمعین پیسلم کرا نشتگاں علیہ الصلوۃ والسلام گا۔ تو گوشی کہ یک ورنائے اتک، یک شبابے اتک، یک نوجوانے اتک پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا۔ گوشی کہ فقال یا رسول اللہ، یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ائذن لی بالزنا، نسأل اللہ السلامة والعافیہ۔ اتکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا، گوشی واجہ منا اجازت بدے سلکاری ء۔ عزیزان محترم، چو کموکی غور و فکر بکنے کہ مجلس کئیگ انت، دیوان کئیگ انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ئیگ انت، علیہ الصلوۃ والسلام ء۔ یک ورنائے اتکا، یک نوجوان صحابی جلیل اتکا اور پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا چی چیزے اجازت لوٹگا انت؟ گوشی کہ واجہ منا اے حرابیں کار ء اجازت بدے۔ تو صحابہ کرام رضی اللہ تبارک و تعالی عنہم اجمعین ہمے کہ واجہ کرا نشتگ تاں علیہ الصلوۃ والسلام ء گا، اے زہر گپتاں اور حبرش دا اور خاموشش کو اے ورنا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے منظر ء گندگا انت۔ واجہ چی ارشاد فرمائنت؟ تو بچا سبحان اللہ، ناصح الامین صلی اللہ علیہ وسلم کجام اندازہ، کجام مبارکیں اخلاقانی گوما اے ورناہ گوما پیش کے؟ آیا واجہ اے زا و بد دا؟ انا۔ آیا واجہ اشرا کوکار کو؟ انا۔ آیا واجہ اے حبر دا؟ انا۔ آیا واجہ اے وتی مبارکیں دیوان، وتی مبارکیں مجلسا چی گلینتے؟ انا۔ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرام حکم داتاں کہ اشیا بجنے، پرچا کہ اشیا حرابیں چیزی واسطہ اجازت لوٹے؟ انا۔ واجہ چی ارشاد فرمائنت علیہ الصلوۃ والسلام؟ گوشتی کہ ذروہ، اشیا یل بدیے، اشیا حبر مدیے، اشرا کوکار مکنے، زہر مگرے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے ورنا، اے شباب، اے نوجوان حکم دا کہ بیا منی کرا، بیا من نزدیکا۔ منی عزیز، تو کموکے چو بسوچ کہ دیوان تئیگ انت۔ بگر ترا مرچی یک مجلسے ہا، ترا یک دیوانے ہا، تو دیوان واجہ ئے، دیوان مستر ئے، ہمے مجلس ئے، اور تئی مجلس ء، تئی دیوان ء یک نوجوانے ورنائے بے، ترا بوشی کہ منا اجازت بدے سلکاری ء، تو چی کنی ئے؟ ہر یکے وتا جست بکن کہ تو آئی ء چی چیزے سرپدی ء دئے و تو آئی گوما چتو پیش کائے یا نہ بیت کن کہ تو آئی ء ردی لٹ بگرے؟ تو ہر یک انسانے اے سوال ء وتا جست بکن کہ انگا یک نوجوانے تئی دیوان تہا بے، تئی مجلس تہا بے، یک ہنچیں سوالے ترا جست بکن، نی تو آ ورنا ء گوما کجام انداز ء پیش کائے؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام، واجہ ء تو رفق ء بچار، واجہ ء لطف ء بچار، واجہ ء رحمت ء بچار، واجہ ء مبارکیں اخلاقاں بچار علیہ الصلوۃ والسلام ء گا گوشتی کہ بیا منی کرا بنند، بیا من نزدیکا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام استاد نہ، معلم، ہما کہ مردماں سکاریناں، طالباں سکاریناں، طالباں وانیناں، بہترین، افضل ترین نمونہ پیغمبر صلی اللہ علیہ وسلم انت، علیہ الصلوۃ والسلام، معلم الخیر، بہترین معلم انت علیہ الصلوۃ والسلام۔ اے بہرحال اللہ رسول صلی اللہ علیہ وسلم موقف علیہ الصلوۃ والسلام۔ نی بیا منی عزیز دومی نیمگا، ادا ہوں چو کمکے غور و فکر بکاں، اے بیچارگیں ورناہا بچار، اے بیچارگیں نوجوانا بچار کہ دل تہا اشی شہوتاں ہمے وڑا جاگہ کتا، ہمے وڑا اشی شہوت مرچی شدید انت، اشی دل توکا مرچی اے شہوت روک انت۔ پمیشکا اتکا واجہ کرا اجازت زیرگ واسطہ، ہمے حرابیں کار واسطہ۔ ادا ہم انسان چو کمکے غور و فکر بکن۔ اے ورنا ءِ حالا ہم انسان بایدیں شری سرا بداں کہ بیچارگیں ورنا و نوجوان اے دورا، اے زمانگا چونے چونے فتنت و شہوات و شبہاتانی شکار انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اشی علاج چتو کو؟ واجہ چہ پیما اے مسئلہ معالجت کو علیہ الصلوۃ والسلام؟ تو واجہ ءِ حکمت ءَ بچار، واجہ ءِ لطف ءَ بچار، واجہ ءِ شفقت ءَ بچار علیہ الصلوۃ والسلام گا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے صحابی جلیل ءِ علاج چتو کو؟ ہمے بیماری ءِ جندی کشے، ہمے بیماری تہا کہ اے مبتلا یا، واجہ ءَ حکمت گوما یبرے ہمے بیماری کشے تاکہ ورنا اے بیماری ءِ علاج ءَ وت بکن۔ تو شاہد ہمشے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جست کو کہ آیا منی صحابی جلیل، اے ورنا، اے نوجوان، آیا اے کار واسطہ کہ تو اتکگے اجازت زیرگا، اتحبہ لامک، آیا اے کار ترا پسندے کہ یک انسانے اے کارا گوں تی والدہ گوما بکن، تی ماتے گا؟ تو ورنا ہچی جواب دا، گوشتے، نا واجہ، ما واجہ تی سرا قربان باتاں، منی مات و پت واجہ تی سرا قربان باتاں، اے چیز منا دوست نہیں کہ یک انسانے اے کارا منی والدہ گوما بکن حرابینا۔ تو واجہ چی ارشاد فرمائیت؟ ہمے وڑا مردم ہوں اے چیزا دوست نداراں کہ اے حرابیں سلیں کار، اے بدیں کار مردمانی ماتانی گوما بی، یعنی والدینی گوما بی بی۔ پدا واجہ دگہ جستے کو، آیا ہمے سلیں کار، ہمے سلکاری بدکاری ترا دوست انت پہ وتی چک واسطہ، جنین چکے گا؟ گوشتے، نا واجہ، من تی سرا قربان باتاں، واجہ منی مات و پت تی سرا قربان باتاں، نا واجہ، اے چیزا من دوست نداراں کہ یکے منی جنین چک گوما اے حرابیں کارا بکن، سلکاریا، اے بدیں کارا بکن۔ تو واجہ چی ارشاد فرمائیت؟ ہمے وڑا منی صحابی جلیل، مردم ہوں اے چیزا دوست نداراں کہ آئینی جنین چکانی گوما ہمے سلیں کار بی بی۔ پدا واجہ دگہ جستے کو، تو بچا واجہ علیہ الصلوۃ والسلام چی پیما اے بیماری علاجا کنگا انت؟ بیماری واجہ کشتا، واجہ لوٹی اے بیماری علاجا ہمے ورنا وت بکن علیہ الصلوۃ والسلام۔ تو واجہ دگہ جستے کو، گوشتے کہ افتحبہ لاختک، آیا اے کار ترا دوستے کہ یک انسانے اے حرابیں سلیں کارا تی گوار گوما بکن؟ گوشتے، نا واجہ، من جند تی سرا قربان، منی مات و پت تی سرا قربان باتاں واجہ، منا پسند نہیں، اے چیزا من دوست نداراں کہ یک انسانے اے حرابیں، اے سلیں کارا منی گوہار گوما بکن۔ تو واجہ ارشاد فرمائیت کہ ہمے وڑا مردماں ہوں اے چیز دوست نہ انت، مردم اے چیزا ناپسند کناں کہ یک انسانے آئینی گوہارانی گوما اے حرابیں سلیں کارا بکن، اے بدکاریا بکن۔ پدا واجہ گو کہ افتحبہ لعمتک، آیا منی صحابی جلیل، آیا ترا دوستے کہ اے حرابیں کارا، اے سلیں کارا کہ تی تری گوما بکنتی؟ اور ادا تریا چی مراد پتے گوہار، العمہ پتے گوہارا گوشاں عربی تہا۔ تو ورناہا جواب دا، گوشتے، نا واجہ، واجہ من تی سرا قربان باتاں، منی مات و پت تی سرا قربان باتاں واجہ، منا اے چیز پسند نہ کہ یک انسانے اے حرابیں سلیں کارا من تری گوما بکن۔ تو واجہ چی ارشاد فرمائینت، گوشتے، ہمے وڑا مردماں ہوں اے چیز دوست نہ انت، مردم اے چیزا پسند نہ کناں کہ یک انسانے مردمانی تریانی گوما یکے اے حرابیں سلیں کارا بکن۔ پدا واجہا آخریا جست کو کہ افتحبہ لخالتک، آیا اے کار ترا دوست انت یک انسانے اے سلیں کارا، اے حرابیں کارا تی تری گوما بکنتے؟ اور خالہ چی مراد ماتے گوہار۔ آیا ترا دوست یک انسانے اے حرابیں، اے سلیں کارا تی خالہ گوما بکن؟ گوشتے، انا واجہ، اللہ قسمی وارت، گوشتے، انا واجہ، منی نفس تی سرا قربان، منی جان تی سرا قربان، واجہ منی مات و پت تی سرا قربان باتاں۔ ما اے چیزا دوست نداراں، من اے چیز پسند نہیں کہ یک انسانے منی خالہ گوما، منی تری گوما کہ اے حرابیں سلیں کارا بکن۔ تو واجہ گو کہ ہمے وڑا مردم ہوں اے چیزا دوست ندارنت کہ یک انسانے مردمانی خالاتانی گوما یک انسانے اے سلیں، اے حرابیں کارا بکن۔ پدا واجہ علیہ الصلوۃ والسلام وہدے کہ بیماری کشے اور واجہ اے بیماری علاج کو، پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی دست مبارک زو آئی سرے ایر کو۔ دگہ روایتاں تہا اتکا کہ واجہ وتی دست مبارک آ ورنہ سینہ سرا ایر کو اور اے سئیں مبارکیں دعا لوٹتنتی۔ اے دعایاں شری سرا دلگوش کنے۔ ما نی مخاطباں گوں ورناہانی گوما، ما مخاطباں گوں نوجوانانی گوما۔ اے شمو واسطہ خاص انت و باقی درستانی واسطہ عام انت۔ اے دعایا یاد بکن، اے دعایا وتی دل تہا جاگہ بدے، اے دعا تی دل تہا موجود بہ بی۔ پرچا کہ مبارکیں دعائے، جامعیں دعائے، اللہ تبارک و تعالی ترا آ شہوتاں چہ نجات دنت، اللہ تبارک و تعالی تئی حفاظتا فرمائنی سبحانہ و تعالی، بلکیں تئی گناہاں ہوں بخشی سبحانہ و تعالی۔ دعا چی انت؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، الناصح الامین صلی اللہ علیہ وسلم، واجہ وتی دست مبارک زو آ ورنائے سینہ سرا ایری کو اور واجہ سے دعا لوٹے، کسانیں دعایاں سے، اللہم اغفر ذنبہ، یا رب العالمین، منی اے صحابی جلیل اشی گناہاں ببخش، اللہم اغفر ذنبہ، یا رب العالمین، وتی اے بندے گناہاں معاف بکن۔ اولی دعا ہمیش انت، اللہم اغفر ذنبہ، یا رب العالمین، اشی گناہاں ببخش، اشی گناہاں معاف بکن۔ دومی دعا، وطہر قلبہ، یا رب العالمین، منی اے صحابی جلیل، اے بیچارگیں ورنائے دلا پاک بکن، اشی دل پاک بہ بی، تاکہ دل تہا چوشیں خیالات مہ، دل تہا پدا اے شہوت جاگہ مکناں۔ دومی دعا ہمیش انت، وطہر قلبہ۔ سیمی دعا، وحصن فرجہ، یا رب العالمین، منی اے صحابی جلیل ءِ شرمگاہ ءِ حفاظتا بفرمائن، منی اے صحابی جلیل ءِ شرمگاہ ءِ حفاظتا بکن، اشی شرمگاہ پاک ببات یا رب العالمین۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ دعا ءِ برکتا راوی حدیث صحابی جلیل حضرت ابی امامہ رضی اللہ تعالی عنہ روایت کن، ارشاد فرمائنی گوشی، فلم یکن بعد ذلك الفتى یلتفت الی شیء۔ سبحان اللہ۔ اے مبارکیں علاج ءَ چہ رند، اے مبارکیں دعا ءَ چہ رند، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ دعا ءِ برکت ءَ بچار، گوشی، ایشی ءَ چہ رند اے ورناہا چوشیں چیزانی نیمگا ہچ نہ چارے۔ اللہ ءَ چوشیں چیزاں چہ پاک کو سبحانہ و تعالی۔ ایشی ءِ دل ہوں پاک، ایشی ءِ شرمگاہ ہوں پاک و محفوظ۔ و ہمے وڑا طبرانی شریف تہا ہمے حدیث ءِ دگہ یک روایتے تہا لہتے زیادہ الفاظ ہستیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں تی ورنائے واسطہ، فاکرہ لہم ما تکرہ لنفسک، ہما چیز کہ ترا وتی واسطہ دوست نہ انت، آ چیزاں مردمانی واسطہ ہم دوست مدار۔ واحب لہم ما تحب لنفسک، ہما چیز کہ ترا وتی واسطہ دوست انت، مردمانی واسطہ آ چیزاں دوست بدار۔ تاکہ ما بحال مبیں، پدا ہمے دعائے نیمگا کائیں۔ اے دعا چیا؟ اللہم اغفر ذنبہ وطہر قلبہ وحصن فرجہ۔ اے مبارکیں دعایا منی عزیز، خاص کر مانی مخاطباں گوں نوجوان ورنایانی گوما، اے دعایا ہرچ سجدہ تہا بایدیں تو بلوٹ۔ ما شما درو زانیں کہ اے فتنتانی دور انت، اے شہوات و شبہات ہمیشانی دور انت۔ خالی بسوچ منی عزیز، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ زمانگا یک ورناہے کہ واجہ ءِ کرا علیہ الصلوۃ والسلام ءَ گا اور واجہ ءَ گوشی کہ واجہ منا اے چیزے اجازتا بدے، گڑا شما خالی بسوچ کہ اے زمانگا اے دور ءِ ورنانی بیچارہ چی بگوشاں، آنی چی بکنن؟ آ انگا پیسلم ءِ زمانہ بیتا کہ مبارکیں زمانگی بیتا، مبارکیں ماحولے بیتا۔ علیہ الصلوۃ والسلام ءِ زمانگ و واجہ ءِ مبارکیں ماحول، علیہ الصلوۃ والسلام ءِ اے زمانگ ءَ، اے دور ءَ مردم وتی ماحولانی متعلق ءَ چی بگوشی؟ اے بیچارگیں ورنا، اے بیچارگیں نوجوان، اے کجا بروانت؟ کئے اشانی سینہانی سرا، کئے اشانی دلانی سرا وت دستا ایر بکن، پدا اے مبارکیں دعایا بلوٹی؟ تو ما ہمے ورنا و نوجوانانی مات و پتانا گوشیں کہ وتی چکانی سرا رحم بکنے۔ اے آ نبوت ءِ زمانگ نہ انت، اے آ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دور نہ انت علیہ الصلوۃ والسلام ءِ۔ اے فتنتانی دور انت، اے شبہاتانی دور انت، اے شہواتانی دور انت۔ اشانی واسطہ خیرخواہ بہ بے، اشانی واسطہ دعا بلوٹے وتی چک و اولادانی واسطہ۔ ہمے مبارکیں دعایا شما وتی سجدین تہا بلوٹے، یا رب العالمین، مئے اے ورنا، مئے اے نوجوانیں چکانی گناہاں معاف بکن۔ یا رب العالمین، اشانی دلاناں پاک بکن۔ یا رب العالمین، اشانی شرمگاہاں محفوظ بکن، اشانی شرمگاہ ہوں پاک باتاں یا رب العالمین۔ مات و پت بایدیں ہمے مبارکیں دعایاں وتی چکانی واسطہ بلوٹنت و اشان سر رحم بکناں۔ انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام آ و رحمت للعالمین بیتا علیہ الصلوۃ والسلام۔ تو مات و پت ہمے وڑا بایدیں وتی چکانی سر رحم بکناں۔ انچو کہ ما کمکے پیسرتر ذکر کتگا کہ اے زمانگ، اے دور فتنتانی دور انت، شہوتانی دور انت، شبہاتانی دور انت۔ اے دورا ورنا مات و پتانی رحمت ءِ محتاج انت۔ مات و پت بایدیں اشانی واسطہ رحیم بہ بنت۔ و ہمے وڑا عزیزان محترم، گوں اے آخری نقطہ ءَ گوں ما انشاءاللہ ما وتی مرچی موضوع ءَ ہلاس کن انت۔ اے نی ہر یک انسانی ءِ واسطہ انت۔ ما شما درو زانیں کہ اے سوشل میڈیا ءِ دور انت، واٹس اپ ایں، فیس بک ایں، یوٹیوب انت و ٹک ٹاک ایں، آ دگہ ہرچ اپلیکیشنے بہ بی۔ بہرحال گپ ءِ مقصد ہمیش ایں، انسان وہدے کہ تو ہمے اپلیکیشنانی تہا ئے، اے قاعدہ ءَ وتی دماغ ءِ تہا بکن۔ بسوچ دائما اے گپا، اے قاعدہ تئی دیما بہ بی۔ آیا ترا اے کار، ترا تو دوست دارے کہ یکے تئی مات و گہارانی گما ہبر بکن؟ آیا تو دوست دارے کہ یک انسانے تئی تریانی گما ہبر بکن؟ آیا تو اے چیزا دوست دارے کہ یکے تئی جنین چک گما ہبر بکن؟ ان قطعا یک انسانے ہوں اے چیزا دوست نداری۔ تو انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے بیماری ءِ علاج کو، ما ہم بایدیں کہ اے بیماری ءِ علاج ءَ بکنیں۔ انگا یک چیزے ترا وتی جنین چک و وتی گوہار و وتی مات و وتی تری واسطہ انگا تو اے چیزاں دوست ندارے، تو بایدیں دگرانی واسطہ ہم تو اے چیزانا دوست مدار۔ و باقی ہر یکے کہ اے حرابیں کارا کنگا انت، بیچارگیں معصومیں جنین چک یا کہ انا مئے مات و گوہارانی گوما آ ہمے سوشل میڈیا اپلیکیشنان تہا گپایاں، آیاں ما گوشیں ماہ رمضان انت، اللہ ءِ بارگاہ توبہ و استغفار بکنے، سواء ماہ رمضان بہ بی کہ نہ غیر ماہ رمضان بہ بی، اے حدیث شمئے دیما بہ بی۔ تو وتی واسطہ اے چیزا دوست دارے، وتی اہل و عیالانی واسطہ، وتی مات واسطہ، وتی گوہار واسطہ، وتی جنین چک واسطہ، وتی تریانی واسطہ، ان قطعا تو ایشا دوست ندارے۔ ہمے وڑا مردماں ہوں اے چیز دوست نہ انت۔ تو باید انت کہ انسان اے چیزا شری سرا بزانت اور اے حدیث مئے درستانی ذہنان تہا بہ بی اور پدا ما اے حدیث سرا عمل بکنیں۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنتان سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ والله تعالى أعلى وأعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.